ضلع لیے دا اہل بیت ہک ذاکر ہے، جیندے ناں ہے سید شبیہ الحسن شمسی۔ میں کافی ݙیہاڑاں توں ݙیہدا پیاں، چاہے سنی ہن، اہل تشیع ہن، بریلوی ہن، دیوبندی ہن، اہل حدیث ہن، جیڑھے وی فرقے نال تعلق رکھدن، کہیں وی کسر نہیں چھوڑی ایندے بارے۔ سارے لوک، کوئی لکھدے پئن جو بھئی ایندا سافٹ ویئر اپڈیٹ تھی ڳئے، کوئی آہدن بھئی، کمنٹس لوکیں دے پڑھدا ٻیٹھا میں، جو بھئی ان باکس دے وچ آؤ، ویڈیو ہے ایندی کوئی نازیبا ہے۔ اللہ بہتر ڄاݨدے، کوڑی ہے، سچی ہے، اے رب دی ذات ہی ڄاݨدی ہے، کیونکہ وݙی ذات خدا دی ہے، ہر کہیں دا عیب لکائی کھڑی ہے۔ اچھا دوستو، ݙسیسو ایندا کیا مسئلہ چلدا پئے؟ میں تاں آکھساں یار، چھوڑ ݙیو ایکوں اپݨے حال کرم دے اتے۔ پہلے تے اے ویڈیو غلط ہوسی، فیک ہوسی، اگر سچی وی ہے تے اللہ دے واسطے ایکوں معاف کرو، خدا نہ کرے، نہ کرے، ایں کوئی تنگ تھی کولو اگر خودکشی کیتی جا، خدا دی قسم ہے، روز محشر تہاݙیاں گریباناں ہوسن، ایندا ہتھ ہوسی۔ ایکوں کوئی جیوݨ دا سہارا ݙیو، ایکوں اللہ دے بندے اتنے تساں زچ کر ݙتے، کتھائیں منہ پاوݨ دا نہیں۔ میں کل ہک ݙیہدا پیا ہمی ویڈیو، اے اللہ ڄاݨدے ایندی یا کہیں ٻئے دی، تصویر ایندی لڳی کھڑی ہے۔ کوئی ہسپتال دے وچ بیڈ دے اتے ستا پئے، آہدن ایندی اے حالت تھی ڳئی ہے۔ نہ کہیں دی زندگی نال کھیݙو یار، اتنی ظلم چنڳا نہیں ہوندا کہیں دے نال۔